بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو، سوال کیتا ڳئے جو روزہ دار جیڑھا ہے نہوں کٹ سڳدے یا ایندے بعد غیر ضروری جیڑھے وال ہن او بندہ وال کٹ سڳدے یا خون ݙے سڳدے بندہ کوئی بندے مریض کوں۔ تے ایندے بارے اساں تہاکوں پوری ڈیٹیل نال ݙسیسوں۔ جو دوستو، ہک ڳالھ یاد رکھائے، ترائے چیزیں نال روزہ ترٹ سڳدے۔ تے نہوں جیڑھے ہن، نہوں کٹݨ نال روزہ نہیں ترٹدا۔ تے ایندے بعد غیر ضروری وال شیو وغیرہ کرویندن لوگ، یا ناف دے وال یا بغل وغیرہ ہی چیندن، انہیں نال روزہ نہیں ترٹدا۔ کجھ لوگ جیڑھے ہن، کجھ لوگ خون ݙیندن تے خون اوندے واسطے ݙسایا ڳئے، اتنا مقدار خون تساں ݙیو جو تساں اپݨے آپ کوں جھلݨ جوڳے ہووو پئے۔ دوستو، غیر ضروری وال جیڑھے ہن او کٹݨ نال روزہ نہیں ترٹدا۔ تے نہوں کٹݨ دے نال روزہ نہیں ترٹدا۔ ٻیا ہک بندہ سوال کریندے جو کیا روزہ دار دا سمھݨا وی عبادت ہے؟ جی ہاں، ضرور، سمھݨا وی عبادت ہے روزہ دار دا۔ تے بھائیو، ٻئی ڳالھ اے ہے، ترائے چیزاں جیڑھیاں او ہن، او اے ہن جو ہک کئی کھاوݨ پیوݨ چیز دے نال روزہ ترٹ ویندے، ݙوجھا کئی ایہو جیہاں عمل کرو جیڑھے عمل دی وجہ توں تہاݙے جسم دے وچوں منی دے قطرے یا تہاݙی خواہش پوری تھی ونڄے۔ اور ایندے کنے علاوہ ہم بستری کرݨ دے نال روزہ جیڑھا ہے خارج تھی ویندے، ترٹ ویندے۔ تے مہندی لاوݨ نال، سرمہ پاوݨ نال، خوشبو لاوݨ نال، نہوں کٹݨ نال، غیر ضروری جیڑھے وال ہن اے کٹݨ نال، اور ایندے کنے علاوہ ٻی جیڑھی وجوہات ہے، ہک بندہ پچھدا پیا ہا جو مسواک کرݨ نال کیا روزہ ترٹدے؟ دوستو، اے ڳالھ یاد رکھائے جو مسواک جیڑھا ہے اس طریقے دے نال مارو جو ݙندے دے وچوں خون جیڑھا ہے ظاہر نہ تھیوے۔ تے صرف ترائے چیزاں ہن جنہیں دی وجہ توں روزہ ترٹدے۔ نہوں کٹݨ نال روزہ نہیں ترٹدا، غیر ضروری وال کٹݨ نال روزہ نہیں ترٹدا، خون ݙیوݨ نال روزہ نہیں ترٹدا، اور خوشبو لاوݨ نال روزہ نہیں ترٹدا، تیل لاوݨ نال، سرمہ پاوݨ نال روزہ نہیں ترٹدا۔ اے ڳالھ، اے مسئلے مسائل آپ دوستیں کوں پتہ ہووے پیا۔ انشاءاللہ مزید کلو کال جیڑھی ہے اڳوں تے اساں کریندے جلسوں، آپ دوستیں کوں مسئلے مسائل کنے آگاہ کریندے جلسوں۔ اپیل، گزارش، التماس، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔